خاسكر لقاننا السايرين انتون صدام سيادنا اور انين قاواز الكلوكار صدا راجلنا صدام سيادنا رابطة نمبر 0337324568 کنک زندگی سے اس فخر کے وئی نے کنک بور خلی سے اس خندنا خلو کٹی خند اکنا گنو کٹی زوبرک رسوار سنگت لیکن نمورو کٹی ناکنے انداز دوستے بلبنی آواز دوستے نیکنی مرے قربانی درس کنا اوستے تاکی ارے زندانے تو نم وفا کے وا حکم کے سنی سے بلنا روک میں خندا کے وا تس کی سنی سنگار ملن کل برے سایار اس دیدہ مر ایک باس پشوخت اس نامر ایک دیدار اس دیدہ مر ایک باس پشوخت اس نامر ایک دیدار خسکر فرمائشے انیف زیب زیاولک شاوزی اور چمکا رمضان جان افغانستان تاغذہ فرمائشے غنی جان شاوزی شاغیان اسیر کمپیوٹر سیٹران رمضان اسیر کلی مندوزی ہم فرمائے سے عبیب زیب رزاق زیب مہر بلوچ علی جان ساکب اور شاغی دشتگوران ہم فرمائے سے اسد خان میروان باری زیبنا منتوار باز باز صدام سیادنا بڑھ زنے پٹھر کسنی عمر چم چنت کسنی باس کھلی وئینے کن صدقائی نہ خندے کن کیا لکھے سے دشمن جاں بدگمان خندے یا راز ڈک کسگ بورو تھننی دشمننا شارے کل کس دینا خیالے پل دمانولنا رنگت کس دینا سنبالے پل اخدر صفت کے وقت نیتی نا سنگت کے وقت اس دی دخوائی کنے تو یاری موبت کے وقت اس دی دخوائی کنے تو یاری موبت کے وقت دوئی ردا خندوں
بر اختیار اچي دار ما و تار اچي مټي و نه خم پارا چاغي ناد شار اچي ګل سيو ګل سنتا دي سب کے گگ مخی کی وشی سب کی گگ خزمی آدھا خندے تو نست صفا کب کے گگ نے تو زندگی کے وانے خنی و خشی کے وانا اٹھک سجا سیاد نکسائی